كابا قلت تلفزيون إرترا عبد السلام تنا تقبلوا فنونا مكتال تركبوا ذخركم تعزبنا ميتمسيو ساعة تأخيلون لما 4 ميازيا سدالو زينا مسناد وحزلكم قريبا دلخو أديب عبدي نمكتالكم بخبرنا عدم قفلما أرسل زينا منيستر حرشا هاقرا وعلا حرشا وانين نابتمر تفريات أرس مراكانيو أمنو زبا جيندا بروجيكت ماي حوزيت عد نبب تمريغو عالماو معلتي مكوزار حمام عاسوب درجة زوا ماكل أب انبادره تذكرا أب زيناتات وصا متفنان هندن باكستانن زخف أنفت كحس كم زخل يغلز علو إسرائيل لاوش متقازا داقماي سرحيت كاب تبقس اندحر لعلى 3000 حسابات تقتيلهم مدن عبيد كتبات جرمن أبز عامت زين أب زيرو كورد كم زخل تأميتو زرزر زينام منيستر حرشا هاقرا وعلى حرشا وانين أب تمرزو في الرياض تمالي أبس مراكانيعو بزعبا زي نايلم عات مشارختون تساتفو وعلى هزبا وركبات نايت منيستري زلاخو تحستوب ملكة تبتب تواهيدو اللو قرمسكال قرس غير كورباي منستر حرشا مسبيت صحفت ودوب مقبن حرشان أب إيرترا بمتحببار مدنفع حرشا وانين نزلاقي سرعة مقبي بالزبل تيما بعسران 4 ميازيا أب اسمرا الدراشا كوسئي هقرا وعلى حرشا وانين أب التمرسو في الرياتا قانعو أبت منيسترات تركبهم لعلو السبب سلطان منقستي وكلت ودب حبرات هاقرات أب إيرترا نايل معات مشارختي كإلاتات حرشان هابتي بحرن كمون أفريت مقبن حرسوتن استساتف هو وعلا منيستر حرشا وانا دايركتر كفلي أقلقلت حقاقاتن قصرن أتو تخلق مسقنا مرققات وحسنة مأزاو مقبي أمنا كورنع نزلاق حرشا وانين وفرن مخانة غيسو اتوعلا الساتافي زلاقن تصورن سرعة حرشا كمون وهد هزباون بحتاون وفري نمعبال زهل وترعبي مخانة غاليسو أوهديت تكالت حبراتها قراتها بإيرترا ميس نهلا فالجي بوغنا شتوتات زلاق معبال المعوات بمتحبار منقستي إيرتران ودب حبراتها قراتن زكاير زل حبرا وعيد حرم مسقان أب حرشا بحفشتا سرعة مقبن قطرا ولمعات اندما بقندو زوسد حبرا وتبقسوتات أب سبا أو نت زقبر وفر مخانو بمقلاز نزعلا مازين مسمار حبراتها قرات مس منقستي إيرترا زلوز امدتات كحي المخانو الرقاقيت حلافي مأكل وفري إيرترا دكتور والداي فطور دما أتوتن أتوتاونتن حرشان معباي ممعبال حرشا وانينن وفرن أزيو أقداس سلازخونه نزل متبع مسمريت فاينانس ناوتي عاي قلبت أقباب السرر حنسر عط حبريتان ستحز قدات بأتوكورك سر حلوم كم زاد اللي أغنزيبو من قستي إرترا نحرشاو في الرياض نزل على وانينن وفرن ممراتو زمقوسات أو هاديت ودب مقبن حرشان أبزوبا مبرق أفريقيا مسفاراي زيمدوزي إذا حبراو تبقسوزي أبسنسلت كبر نزل كابو كلهم زمن كتم أكلات بمحقاف مهرتي بزعبن بخنت بزاقدلن أقباب مزل تكبر عبي وتسيس زمس مخانو حبيرام أبتو على أقباب قراربا لمعات نحرشاوي وانينن سنسلت كبرن على ملخاوي حبراو تبقسو سبساب حبراو تبقسو أبي إرترا أقباب مسرح مصنعتن استرخبو تسيتن تمكرو زامبيا زيمبابوي ساوتوميل برينشيبين أبي على ملخاوي حبراو تبقسو كمون نوفرز على مصنعتي سنسلتاو كبرن وطنن وانينن أبستفر لي فريات زتكوري ورقاق التقاريبو بتوسخي مقلطاف حقافي قطباو عبيت بمنقد استراتيجي وفري أبصلات حرشة أبزبل مزاتي زعبا لعلوات حلفت منيسترتات حرشة فاينانسن هقراو لمعاتن مريتن ماينا كبابن كمون وكالت بروغرام لمعات حبرات هقراتن بانك لمعات أفريقان زتساتفو حبراو زتتخايدو وانا دايركتر كفل حرشاوي اكستنشن آتو السمرة أمل السماب زهبو مزاز مقال منيستر حرشة مسودب مقبن حرشان بمتحبار أبستمرسو حرشة وفرياتا بقيسي وزلو مدب بزلع لكدفع اللو مخانو أرقا
ኣረጋጊጹ ኣብቲ ኣጋጣሚ ብኣብነታውያን ሓረስቶትን ኣባላት ማሕበር ሕርሻዊ ንግዲ ደቂ ኣንስትዮ ኤርትራን ዝተዳለወ ምርኢት ሕርሻዊ ፍርያት ቀሪቡ ኣብ ኑዝባ ጊንዳዕ ብኣስታት 2 ሚልዮን ናቕፋ ዝተዋደደ ፕሮጀክት ጽሩይ ዝተማይ ሕውፂት ዓዲ ነበብ 22 ሚያዝያ ተመሪቑ ኣብቲ ስነ ስርዓት ሓላፊ ኣገልግሎት ማይ ኑዝባ ጊንዳዕ ኣቶ ዳንኤል ክፍለማርያም ኣብ ዘቕረቦ ጸብጻብ እቲ ልዕሊ 4 ኪሎ ሜትር ዝርጋሕን 5 መዕደሊ ንቑጣታት ዘጠቓልልን ፕሮጀክት ቅርብ ጽሬቱ ዝተሓለወ ማይ ኣውሒሱ ከም ዘሎ ገሊጹ ኣመሓዳሪት ምሕዳር ከባባዶ ሰለስተ ወይዘሮ ጅምዓ ዓብደላ ቦገና ነቲ ፕሮጀክት ኣብ ምትግባር ገንዘባውን ጉልበታውን ኣበርክቶም ዝገበሩ ኣካላት ድሕሪ ምስጋን ግቡእ ምሕደራን ሓለዋን ክግበረሉ ከም ዘድሊ ኣገንዚባ ኣመሓዳሪ ኑዞባ ጊንዳዕ ኣቶ ዑመር የሕያ ዝሃቦ ቃል ፕሮጀክት ማይ ሕውፂት ዓዲ ነበብ ኣካል ናይቲ መንግስቲ ዝርግሐ ማሕበራዊ ኣገልግሎታት ምስፋሕ ዘካየዶ ጻዕሪ ምዃኑ ብምጥቃስ ሳላዊ ውህደት ህዝብን መንግስትን ኣሳስ 85 ሚታዊት ካብ ነበርቲ ናይቲ ኑዞባ ተጠቀምቲ ጽሩይ ዝተማይ ከም ዝኾኑ ኣረዲዩ ነበርቲ ብወገኖም ጽሬቱ ዝተሓለወ ማይ ኣብ ደገ ገዝኦም ክሰትዩ ብምክዖም ዝተሰምዖም ሓጎስ ብምግላጽ ንምዕቃቡ ኩሉ ካብኦም ዝሕተት ከም ዘማልኡ ኣረጋጊጾም ኣብ መወዳእታ ኣበርክቶም ዝገበሩ ውልቀ ሰባትን ኣካላትን ናይ ምስጋና ወረቐት ተዓዲሉ 25 ሚያዝያ ዓለማዊ መዓልቲ ምቁፅጻር ሕማም ዓሶ ሕማም ዓሶ ንጥፋእ ኮማዊ ጻዕርታትና ንሕይል ብዝብል ቴማ ብደረጃ ዞባ ማእከል ኣብ እምባዶሮ ኑዞባ ሰረጃቃ ተዘኪራ ኣመሓዳሪ ኑዞባ ሰረጃቃ ኣቶ ክፍለማርያም ገብረ መስቀል ኣብ ዝስምዖ ቃል ሕማም ዓሶን ምክልኻል ኣብ ምርጋጽ ጽሬት ከባብን ምድፋን መራብሒ ቦታታትን ዘተኮረ ወፈራታት ጽሬት ብዝሰፍሐ ክካየድ ኣገዳሲ ከም ዝኾነ ገሊፆም ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል ሓላፊ ጎስጓስን ሓበሬታን ኣቶ ሃብተ ገብረ መስቀል ብግዱ ኣብ 2023 ደረጃ ዓለም መጠን መልከፍቲ 263 ሚልዮን መጠን ሞት ድማ 597,000 ከም ዝነበረ ብምጥቃስ እቲ ዝበዝሐ ሞት ኣብ ትሕቲ ሰሃራ ኣፍሪካ ኣብ ዝርከባ ሃገራት ዘጋጥም እምባሩ ብርሂዮም ሓላፊ ኣሃዱ ምቁፅጻር ሕማም ዓሶ ኣቶ ክብረ ኣብ ተስፋ ሚካኤል በወገኑ ሕማም ዓሶ ካብ 2016 ክሳብ 2030 ንምጥፋእ ብደረጃ ዓለም ዝወፀ ውጥን ንምዕዋት ኣብ ሃገርና ዕቱብ ጻዕሪ ይካየድ ከም ዘሎ ብምጥቃስ ኣብ 2024 ዝተዓደለ ኣስታት 19,000 ናሙስያታት ኣካል ናቱ ከም ዝኾነ ኣረጋጊፆም ዓለማዊ መዓልቲ ዓሶ ሎሚ ዓመት ብደረጃ ዓለምን ሃገርናን መበል 18 ግዜ እያ ተዘኪራ ኣብ ኑዞባ ሰንዓፈ ብዝተፈላለየ ምክንያት ተዳኺሙ ዝጸንሐ ስፖርታዊ ንጥፈታት ምብርባርን ምዕባልን ዝዘተ ይርከብ ተኻይዱ ወኪል ኤሬና መሓመድ ኣይፈራሕ ንዝለኣኹ ጸብጻብ ዳናይት ገብረህይወት ክተቕርበ እያ ኣብ ንኡዞባ ሰንዓፈ ስፖርታዊ ንጥፈታት ብተሳትፎኩም ንምሕያል ብቑዓት ስፖርታዊን ምፍራይን ዘተኮረ ርክብ ብ23 ሚያዝያ ተኻይዱ ኣብቲ ወከልቲ ኣካላት ስፖርትን ህዝብን ዝተረኽብሉ ኣጋጣሚ ኣብ ዝሓለፈ ዓመታት ብሰንኪ ጉድለት ምሕደራ ሕፅረት ባጀትን መሳለጥያታትን ከምኡውን ዘይምህላው ብቑዕ ትሕተ ቅርፅን ትሑት ኣቃልቦን ስፖርታዊ ንጥፈታት ኣብ ሃገራዊ በዓላት ተደሪቱ ከም ዝጸንሐ ከም ሳዕቤኑ ድማ ዓቕሚ መንእስያት ኣብ ስፖርት ከም ዘይተመዝመዘ ተገሊጹ ጊዜያዊ ሓላፊ ጨንፈር ባህልን ስፖርትን ኣብቲ ንኡዞባ ኣቶ አቡበከር ዓብደላ ኣብ ዝሃቦ ሓበሬታ ስፖርት ኣእምራውን ኣካላውን ኩነት ዜጋታት ኣጣሚሩ ዝሃንፅን ዘዛንን ከምኡውን ፍቅርን ሓድነትን ኮስኪሱ ኣፍራይነት ዘዕቢ ዓውዲ ስለ ዝኾነ ስፖርታዊ ንጥፈታት ንምሕያል ናይ ኩለን ኣካላት ተገዳስነት ብዓብዩ ድማ ኣበርክቶ ህዝቢ ንምድንፋዕ ብዝለዓለ ክስራሕ ኣተሓሳሲቡ ኣመሓዳሪ ንኡዞባ ሰንዓፈ ኣቶ እድሪስ ዓሊ ሽከር ብወገኑ ስፖርታዊ ንጥፈታት ዝምዕብል ውዳበ ብቑዕ ኣመራርሓ ከምኡውን መሰረታዊ ስፖርታዊ ትሕተ ቅርፅን ፋይናንሳዊ ምንጭን ምዝድንፍዕ ምዃኑ ብምጥቃስ ኣብቲ ንኡዞባ ዘሎ ብድሆታት መድረኽ ብመድረኽ ንምፍታሕ ከም መሰረት ዝገበረ ጻዕርን ኣበርክቶን ከም ዘድሊ ሓቢሮም ተሳተፍቲ ብወገኖም ስፖርታዊ ንጥፈታት ብልዑል ተወፋይነትን ተገዳስነትን ስለ ዝሓትት ተጀሚሩ ዘሎ ምንቅስቃስ ብዝለዓለ ክቕፅል ኣዘኻኺሮም ኣብቲ ኣጋጣሚ ኣብ ሃገር እስራኤል ዝነብሩ ዜጋታት ንምዕባለ ንጥፈት ስፖርት ንምሕያል ዝለኣኽዎ ናውቲ ንዝምልከቶም ከም እተረከበ ወኪል ኤሬና ገሊጹ ኣብ ከተማ ከረን ብጨንፈር ሃኩሴ ዞባ ዓንሰባ ዝተወደበ ኣብ ክብሪ ስራሕ እንተርኡ ኣፍ ፍራይነትን ዘተኮረ ሰሚናር ብ23 ሚያዝያን ሰራሕተኛታት ፋብሪካ መድሃኒት ኣዘል ተኻይዶ ሓላፊ ውድባዊ ጉዳያት ህግደፍ ዞባ ዓንሰባ መምህር እስማኤል መሐመድ ኑር ኣብ ዝሃቦ መግለጺ ክእለት ፍልጠት ዲሲፕሊን ህርኩትነትን እወታዊ ራእያን ዝዓደቐ ሰራሕተኛ ምቹእ ናይ ስራሕ ሃዋህው ምስ ዝፍጠረሉ ኣፍራይነቱ ከዓቢ ግድን ምዃኑ ከም ውፅኢቱ መነባብሮ ሰራሕተኛታት ምምሕያሽ ከም ዝመጽእ ገሊፆም ኣበርክቶ ሰራሕተኛታት ኣብ ምስፋን ማሕበራዊ ፍትሒ ንኽዓቢ ዘመናዊ ክእለትን ቴክኖሎጂን ክመልኩ ብንባብ ስልጠናን ትምህርትን ነብሶም ከማዕብሉ ከምኡውን ግቡእ ምሕደራ ግዜ ክህልዎም ተማሕፂኖም ኣቶ እስማኤል ኣስዒቡ ዘይሕጋዊ ስራሓት ከምኡውን ግናያት ወልፍታትን ኣሉታዊ ጽልዋ መዘናን ገለ ካብቶም ንባህሊ ዓያይነት ዝዳኸሙ ስለ ዝኾኑ ሰራሕተኛታት ነዚ ተገንዚቦም ኣፍረይቲ ክኾኑ ተላብዮም
አሞዳታ ሐላፊ ጨምፈር ሀጎሴ አቶ ብርሃን ገብረት አብዳሃቦ መግለጺ ሞያና ፍራይነትን በትምህርትን ጻዕርን ስለዝምዕብል ሰራተኛታት ባህል ዓያይነት ከዕቢ ተላቢዮም ተሳተፍቲ ብግድኦም ከምዚ ዓይነት ሰሚናራት ኣብ ስርሖም ሓጋዝ ስለዝኾነ መጻእ ብስሩዕ ክስርሓሉ ተማሕጺኖም ኣብ ዞባ ዓንሰባ ምብራኽ ምትሕባር ሕብረተሰብን ፖሊስን ኣብ ምግታእ ምቁፅጻርን ግብናት ዓባ እጃም ከም ዘለዎ ኣብ ንኡስ ዞባታት ከረን ሓመልማሎ ሓጋዝን ሓልሓልን ኣብ ዝተኻየደ ፖሊሳዊ ኣስተምህሮታት ተገሊጹ ኣብቲ ብኣዘዝቲ መደበራት ተንኡስ ዞባታት ዝተዋሃበ ኣስተምህሮታት ክብርታት ሕብረተሰብ ምኽስኳስን ኣብ ሕጊ ዘሎ ኣፍልጦ ምዕባይን መሰረት ናይቲ ምስ ፖሊስ ዝግበር ምትሕባር ከም ዝኾነ ተሓቢሩ ብዘይካዚ ኣብ ረኣን ዕላማን ፖሊስ ኤርትራ ተራና ገዳስነትን ኩማዊ ፖሊስ ሳዕቤናት ዘይሕጋዊ ተግባራት ማሪታዊ እምነትን ሓደገኛነቱን ረብሓን ሳዕቤናትን ቴክኖሎጂ ኣብ ተምሃሮን ኮቴቴታትን ከምኡውን ሳዕቤናት ምቁራፅ ካብ ማኣዲ ትምህርቲ ዝብሉ ዛዕባታት ብዕምቀት ተዘሪብሎም ዝኸርኩም ተዓዘብቲ ስዕብ ዜናታት ወፃኢ ደጊምና ንምክታልኩም ብኽብሪ ንዕድም ዜና ውፃኢ ምትፍናን ህንድን ፓኪስታንን ዝኸፈ ኣንፈት ክሕዝ ከም ዝኽእል ይግለጽ ኣሎ እዚ ዝተሓበረ ሎም 25 ሚያዝያ መንጎ ሰራዊት ክልቴን ጎረባብቲ ሃገራት መጠነ ንኡስ ምልዋጥ ተኽሲ ከም ተኻይደ ድሕሪ ምክልሑ እዩ ክልቴን ሃገራት በቲ ኣብ ኣከራኻሪ ዞባ ካሽሚር ዝተኻየደ ምልዋጥ ተኽሲ ንሓድሕደን ይዋቐቓስ ኣለዋ ይኹን እምበር በቲ ክስተት ንዝወረደ ሰብኣዊ ክሳራታት ዝገልጽ ሓበሬታ ዛጊት የለን ውድብ ሕብረት ሃገራት ክልቴን ሃገራት ወታደራዊ ንጥፈታት ካብ ምውሳድ ክሕየባ ብምፅዋዕ ተፈጢሩ ዘሎ ኩነታት ብዘተ ክፍታሕ ኣተሓሳሲብሎ ዕጡቓት ብ22 ሚያዝያ ህንዲ ኣብቲ መሓድሮ ክፋል ዞባ ካሽሚር ብዘካየዶ መጥቃዕቲ 26 ሰባት ከም ተቐትሉ ዝፍለጥ ኮይኑ ህንዲ በቲ ፍጻሜን ፓኪስታን ትወቅስ ከም ዘላ ጸብጻባት የረድኡ ልኡላውነት ሃገሩን ሙሓስ ኣድላይ ስጉምቲ ከም ዝወስድ ዝሕብር ዘሎ መንግስቲ ህንዲ ብነጻ ቪዛ ኣብ ሃገሩ ዝኣተዉ ፓኪስታናውያን ክሳብ 27 ሚያዝያ ንዓዶም ክምለሱ ወሲኑ ኣሎ እቲ መንግስቲ ዲፕሎማሰኛታት ፓኪስታን ክባረር ጀሚሩ ከም ዘለውን ዝፍለጥ እዩ ወነንቲ ኒኩሌሳዊ ኣፅዋር ዝኾና ህንድን ፓኪስታንን ብጉዳይ ዞባ ካሽሚር 3 ግዜ ኣብ ወታደራዊ ረፅሚ ኣትየን ምንባረን ጸብጻባት የረድኡ እስራኤል ምስ ምንቅስቃስ ሓማስ ንዝበፅሓቶ ስምዕቲ ሒሳብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ዳግማይ ስርሒት ካብ እትበግስ እንዳሓር ጥራይ ልዕሊ 2,000 ነበርቲ ናይቲ ወሽመጥ ከም ተቐትሉ ጸብጻባት ሓቢሮም እታ ሃገር ብ19 ጥሪ 2025 ዝበፅሓቶ ስምዕ ብምጥሓስያ ኣብ መፋርቕ ዝሓለፈ ወርሒ መጋቢት ዳግማይ ስርሒት ኣበጊሳ በዛ ሓድሽ ስርሒት 10,000 ተወሰኽቲ ሰባት ከም ዝቆሰሉ ነቶም ጸብጻባት ገሊፆም ኣለዉ በቲ ካብ መወዳእታ 2023 ዝካየድ ዘሎ ወታደራዊ ስርሒት ዳሃይ ምስ ጠፍአ ልዕሊ 11,000 ከም ዝሞቱ ድሕሪ ምርጋፁ ጠቕላላ ናይ ዝተቐትሉ ሰባት ቁፅሪ ልዕሊ 62,000 ከም ዝበፅሐ እዩ ዝጥቀስ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ እስራኤል ኣብቲ ወሽመጥ ተካይዶን ዘላ ስርሒት ብትሪ ትቃወም ስፓኛ ካብታ ሃገር ክትዕድጎን ዝወጠነቶ ኣፅዋር ኣቋሪጣቶ እቲ ስጉምቲ ኣካል ናይቲ ክትካይዶ ፀንሐት ተቃውሞታት ምዃኑ ቀዳማይ ሚኒስተር ስፓኛ ፔድሮ ሳንቸዝ ሓቢሩ ስፓኛ ካብ እስራኤል ተገብሮ ሸመተ ኣፅዋር ከም ዘቋርፀቶ ኣብ ፈለማ ናይ ዝሓለፈ ዓመት ምግላፃ ዝዝከር እዩ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ተካይዶ ዘላ ስርሒት ኣህጉራዊ ኩነኔ ኣስዒቡላ ከም ዘሎ ይፍለጥ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ እታ ፍርያት ኤውሮፓ ሕብረት ክውስኖ ዝመደበ ተወሳኺ ቀረፅ ተግባራዊ ዝኸውን መጠን ዕቤት ቁጠባ ጀርመን ኣብዚ ዓመት እዚ ናብ ዜሮ ክወርድ ከም ዝኽእል መንግስቲ ሃገር ኣሚቱ ቁጠባ ሃገሩ ክሳብ 2028 ዓመታዊ ብ1.6 ሚእታዊት ከንቆልቁል ከም ዝኽእል እውን እቲ መንግስቲ ሓቢሩ ኣሎ በዚ ድማ ጀርመን ኣብ ዝመፅእ 3 ዓመታት ልዕሊ 330 ቢልዮን ዶላር ቁጠባዊ ክሳራታት ክገጥማ ትኽእሎ ከም ዘሎ ግምታት ኣሎ ጀርመን ዝዓበየት ንግዳዊት መሻርክቲ ኣሜሪካ ኮይና 2024 ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ኣስታት 290 ቢልዮን ዶላር ንግዳዊ ምልዋጥ ከም ተኻይደ ጸብጻባት ይጠቕሱ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ እታ ፍርያት ኤውሮፓ ሕብረት ናይ 20 ሚእታዊት ቀረፅ ከም ዝውስን ምሕባሩ ዝዝከር እዩ ይኹን እምበር ተግባራውነት ናይቲ ውሳኔ ብ9 መዓልትታት ከም ተናውሐ ጸብጻባት ይጠቕሱ እቲ መደብ ኣብ ተግባር ምዝውዕል ኣብ ዝመፅእ 3 ዓመታት ኣብ ቁጠባት ሕብረት 1.25 ትሪልዮን ዶላር ክሳራ ከጋጥም ከም ዝኽእል ይእመት ፕሬዚደንት ግብፂ ዓብዱልፈታሕ አልሲሲን ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢጣልያ አንቶኒዮ ታጃኒንን ትማል 24 ሚያዝያ መምዕባል ክልተ ዝምድናታትን ዞባዊ ጉዳያትን ተዘራሪቦም ቤት ፕሬዚደንት ግብፂ ዘተ ኣብ ወሰንቲ ዓውድታት ብሓፈሻ ቁጠባ ንግድን ወፍርን ድማ ብፍላይ ዝግበር ክልታዊ ምትሕብባር ምዕማቕ ዝዓለመ ምንባሩ ገሊጹ
أبتركب زي حقا ومسجار سدت نياتات مكتابة حبار كسرحون أبسمع كم زبزحو تغاليعون إذا خمزيلن كله لتيم وجنات بزعبا خنتا سوريا ليبيان سودانن كمونا منغو إيرانن أمريكان زكاي زولو نيكليساوي زرب تمايتم منيسر قدات وزا إيطاليا أنتوني تاجاني زهابو مغلتي قبت زوبا مرقات تقبرو زلا عبس عرب مناد هاقرو أو حبر أو أقداس نزلوهم قدايات مستهاجر بغتالي كم تسرح الرقاقيتهم إيطاليان شمقلنا قبت منغو إسرائيل فلسطيما مقصاص حماسن كمون نوتن هاقرات عرب أبداق مهنسات وشمل غازا بصنوع كم تدقف منيستر تاجاني بتوسخي أنتيرو أب سيمينوخ فالبنين أبلع لزركة وتادرا معسكر عطوات بسفة موش برامج كعتب وحدو 54 وتادرات كم تغطلو سبسلطان منغستا هاجر أفليتوم تمت كعتب مس بوركينا فاسو نيجيريا نابزد داو كوايتات كم تخيديز قاوح زلوم أما ليز مدبرو مس القاعدة متأسار زلوش براو قجلة نايت متكعتة حلافنا توسيد اللوم أفسمين أخفال بنين كابلتشن عسران حدن دحر شبراوين قجلة تازكايدو متكعتة نازايدة 5 مزا زحبرو زابزابات بسنكو زاقيت لعلي 200 عسران أولا سراوي تهاجر كم تغطلو يقلزوم تهاجر أبلتشن عسران كلتنا تم شبراوين مبدح لعلي 3000 سراويت نابت خبابيتات كم زوافرتهم أتم زابزابات بتوساخي زتوسو هزبويت بابليك تشاينات مال 24 ميازيا 3 فرتنيات زحازت منكركر بعوت كم زون شفت حبيرا اذا افسمينا معراب تشاينا خبز ركب مدبر سلاخت منكركر ناسات شد شوارح زغصل مصنعتاون تفتات كم تكايت تغليصلهم تا منكركر سفلالي سنفلتاو مرمرن تكنولوجيكاو فتنتاتن كم تسلاسل ماكل مرمر طفر تشاينا افليتوم اذا حدش لوخو طفراو غسغاس تشاينا مدنفع وتاو ترا كم زهلو يقلط تامن كوركورا موداتا ورحت قمتي نايز عامت كتملس مدب تتحيز له أب كفل هاجر نيو جيرسي أمريكا بعسران كلتا ميازيا استغاستا حدا قبار عمرور بدأ غنبرتو عن فاس الدفيو نفسه في خفال بملحمو متن زوردو عنوت كم زايدة تقليزو تبارع زاقيت لعلي شد شاشة هكتار جاكا همزة همخون حيالو تكالات مكاينن كم زعنون زحبرو سمز سبيلا ودحنت أبي هو السبزور دا قدات كم زي اللفليتوم تبارعنا بهزبز نبرو لخوابيتات قوزو يسفح في حمل الله وستغسو زبزابات بستفت رزقات لعلي حمو شاشة نبرتين أو حسبوتا خمز قعزو خم تقبره سمز سبيلاوي دحنت أفليتوم تبارع عبتا خفلها قرا وشت عسرا عمتات كابستغستا تزعابي خون كم زخلي زقلت زلوم نتبارع نمكوتار أهدوتات مدفع تحوب زكايدو زلوا سرحيت 5 ميتاوي تاب تحت غوتر أتيلوم تنك تبارع نفلات مرمراي كايد كم زلون ودع 10 عمت من اساي مستقود داي بستأساسر تحت غيدي كم زاتون سبسلطان بوليس كفلها قر نيو جيرزي حبيرام أبتغفل هاجر عمتها بمأخلاي قمقام أستاذ حدشان همشة 200 حدقات بارع 5 خصاتون أستاذ 3 هكتار كم زهم مخن تبتعوات يحبرو زيناتات مزام أرسال زينة كدقم لكم منيسر حرشا هاجرا وعلى حرشا وانين أبتمر زفريات أرسمرا أقانعو أمنو زبا جندع بروجيكت ماي حوزيت عدنبب تمريقو علما معلت مقوصار حمام عصب درجة زبا ماكل أب إمبادرهو تذكرا متفنان هندن باكستانن زخفى أنفت كحس كم زغل يقلت على إسرائيل لو شمل غزة داق ما يسرحيت كابت بقس ندحر لعلق لتشح سبات تغتيلهم متن عبيد كتبات جرمن نابز عامة زي ناب زيرو كورت كم زغل تأميتو بارك زخركم تعذب تحفشي او زيناتات اب سزازي من الله سلامك تالكم نمسكن مسترف مدباتنا نحدقكم بوغنا برومشت